صلوات بآواز بلند پڑھو۔ سب توں پہلے میں اپݨے واجب الاحترام ذاکرین کولوں سئیݨ دا واسطہ ݙے کے صرف 5 دے 5 منٹ منگداں۔ ہے اجازت سئیں؟ اوں بی بی دے ݙکھ سݨوینداں جیندا پورا عرب مقروض ہا تے بی بی the کفن کوئی نہیں۔ جݙاں دنیا توں ٹری نا تاں بی بی the کفن کوئی نہیں۔ قدردانو، جناب خدیجہ ملکہ بی بی دے ݙکھ سݨوینداں۔ ہر مومن گھروں اے آس گھن کے ٹردے، ونڄوں حسین بادشاہ دے ݙکھے پاسے آلی ماء کوں پرسہ ݙیوں۔ مومنو، آؤ میں بی بی دے ݙکھ پڑھداں، رل کے پرسہ ݙیوں۔ میݙی سئیݨ اللہ دے نبی کوں کجھ وصیتاں کیتیاں۔ صرف ترے دیاں ترے وصیتاں میں پڑھداں تے ممبر اپݨے محترم دے حوالے۔ بی بی آہدی، اللہ دا نبی، میݙی پہلی وصیت ہے، میݙی دھی نہ رووے۔ آہدی، اللہ دا نبی، ہݨے میں دنیا توں ٹر ونڄݨا ہے، مکے دیاں عورتاں میݙے غسل کفن اچ رجھ ویسن۔ اللہ دا نبی، تساں ٻاہر نہ ونڄائے، متاں میݙی دھی میݙے میت تے رووے۔ قدردانو، جیڑھی ماں دھی دا رووݨا اپݨے میت تے برداشت نہیں کر سڳدی، اللہ ڄاݨے اوں ویلے کیویں برداشت کریندی رہی ہے، جݙاں یہودی دے باغ اچ رووݨ ویندی ہئی۔ جݙاں واپس ولدی ہئی تاں ماں دی قبر دو ݙیکھ کے آہدی ہئی، اماں وو، میکوں گھر اچ رووݨ نہیں ݙیندے۔ پہلی وصیت، میݙی دھی نہ رووے۔ بی بی ݙوجھی وصیت کیتی، آہدی، اللہ دا نبی، میݙی ݙوجھی وصیت ہے، کوئی میݙی دھی کوں جھڑک نہ ݙیوے۔ اے سنی شیعہ دا مشترکہ مجمع۔ کوئی شیعہ ٻیٹھے تے بھاویں سنی ٻیٹھے، نبی ہر کہیں دا سانجھا ہوندے۔ ساݙے نبی دی حدیث ہے، فرمایا نے، مسلمانو، یاد رکھائے، جیڑھی دھی دا ناں میݙی دھی دے ناں دے نال رکھائے، وت کݙہیں جھڑک نہ ݙیوائے۔ فرمایا نے، میݙی دھی ݙاڈھی ݙکھی ہے۔ پہلی وصیت، میݙی دھی نہ رووے۔ ݙوجھی وصیت، کوئی جھڑک نہ ݙیوے۔ تریجھی ایہو جہیں وصیت کیتی اس، نبیاں دا سلطان منہ تے ہتھ ݙے کے رنے۔ کیڑھی وصیت کیتی اس؟ بی بی آہدی، اللہ دا نبی، میݙی تریجھی وصیت ہے، کوئی میݙی دھی کوں نہ مارے۔ نہ مارݨ دا نام ہے، نبیاں دا سلطان منہ تے ہتھ ݙے کے رنا ہے۔ قدردانو، جݙاں نبی رنا ہے تاں بی بی آہدی، اوکھا سوال کیتم، سوال واپس کرینی آں، توں نہ رو۔ سید آہدے، سوال واپس نہ کر، آ میݙیاں انگلیں دے درمیان ݙیکھ۔ قدردانو، بی بی انگلیں دے درمیان ݙٹھا ہے تاں آہدی ہے، کہیں دا دربار ہے، کھڑی کون ہے؟ سید آہدے، نوی سنڄاتا؟ بی بی آہدی ہے، تہاݙی قسم ہے، کمزوری دی وجہ کول دید مک ڳئی۔ پہلے شفا آلا ہتھ میݙیاں اکھیں توں پھیرو۔ او شریفو، نبیاں دے سلطان نے شفا آلا ہتھ بی بی دیاں اکھیں توں پھیرے، دید ودھ ڳئی، منظر ݙٹھاس تاں آہدی ہے، کھڑی کون ہے؟ اے ممبر تیݙے ٻاہوݨ والا کون ہے؟ اے جیڑھا سڄوں کھڑے جھڑکاں کیوں ݙیندے؟ بی بی آہدی، ہوا کوں حکم ݙے، میں دھی دا ویݨ سݨنی آں۔ او شریفا، نبیاں دے سلطان نے ہوا کوں حکم ݙتے، ماں دھی دا ویݨ سݨائے۔ تاں آہدی کھڑی ہئی، میݙے پیو دا تخت او سنبھال گھدئی، قانون نہیں ہوندے، بدلہ نہیں، آہدی حق نہ پیا ݙے۔ ماتم حسین۔